یا علی علیہ السلام۔ صلوات سارے مل کے پڑھو۔ ایݙے آ ونڄو نال۔ اے جیڑھے چار پنج بندے ٻیٹھے ہو، توں وی نوجوان اٹھی پو۔ اے ایݙے نال رل ٻہو۔ توں ٻیٹھ رہ ملنگ، خیر ہے۔ اے ایویں نال نال تھی آؤ نا۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں۔ بابا سید بابا ریاض حسین شاہ دعا کریسو۔ واجب الاحترام پیر سید عامر عباس ربانی شاہ صاحب دی زبان وچ مولا ہور زیادہ تاثیر عنایت فرماوے۔ ٻہوں سوہݨا پڑھ ڳئن۔ تے میں تاں چاچا سردار خان، چاچا عاشق خان، جیڑھے مولا دے صحیح معنی چ ذاکر ہن، انہاں دی جتی دے نوکر ہاں۔ تے کھواوڑ تے ذاکر، اے بس سائیاں دی کوئی مہربانی ہے جو میں منبر تے آ ونڄاں۔ تے حکم آئی تے میں حاضر ہو ڳیاں۔ بابا ریاض شاہ، فرعون اپݨی بیوی زبیدہ نوں آہدے، میں خدا ہاں تے توں میکوں خدا من۔ توجہ کرو بابا صاحب۔ اے آہدی ہے، توں خدا نہیں، خدا واحد تے لا شریک ہے۔ میں تیکوں خدا نہ مندی۔ ݙیکھو میرے پاسے۔ ایں تکرار کیتا، تیکوں خدا منݨا پوسی۔ چاچا سردار خان، جݙاں آکھس نا میں خدا ہاں، خدا من، تے آکھس واحد تے لا شریک اللہ او ہے۔ توں جو آہدے میں خدا ہاں، تاں وت اتھائیں مچھی پیدا کر۔ ٻولو یار۔ حمید میرا، مچھی پیدا کر۔ ایں آکھے مچھی پیدا کر، ایں آکھے میکوں مہلت ݙے۔ چاچا عبداللہ، ایں آکھے خدا ہو کے تے مہلت منگدے۔ انہوں آہدے خدا ہاں تے وت مہلت۔ اچھا، مہلت ہے ہی۔ اس کمرے تئیں ونڄ سڳدا ہے۔ اے ڳل اچ کپڑا پا کے آہدے، واحد تے لا شریک تاں توں ہی۔ شک نہیں۔ توں واحد تے لا شریک ہی، لیکن میݙی اے عزت دا مسئلہ۔ آواز قدرت آئی، جبرائیل دریائے دجلہ چوں مچھی نپ فرعون دے ہتھ تے رکھ۔ مچھی فدا خان فرعون دے ہتھ تے آئی، خوش ہے، مچھی مل ڳئی ہے۔ گھن کے، ہاں، میں خدا ہاں تے میں مچھی پیدا کیتی ہے۔ ہݨ میکوں خدا من۔ آہدی ہے، میں سݨدی پئی ہم جیڑھیاں دعائیں کھڑا منگدا ہائیں۔ ٻولو۔ میں سݨدی پئی ہم۔ آہدے نہیں، میں آپ مچھی پیدا کیتی ہے۔ اچھا، تیں جو مچھی پیدا کیتی ہے، وت ݙسا، توں جو خدا ہیں تے مچھی پیدا کیتی ہے، وت میکوں ݙس، اے نر ہے یا مادہ؟ ہݨ پھس ڳئی۔ اچھا، اے ݙسو بھائی، ذاکر بابے ریاض شاہ دے دعائی نال میں فٹ ہاں۔ تے ہر قسم دا میں ذاکر، جیڑھے بس جیویں سݨو میں اونویں پڑھ سڳدا۔ لیکن میں غافل نہ بݨ ونڄاں، میرے بعد شہباز دیاں پنج مجلسیں، ایں نہ کہ بھئی جنگا جیشے پائیکا گھڑے جکی تے سݨائیس۔ تے وت میرا سید سردار سٹیج سیکرٹری۔ صلوات سارے مل کے پڑھو۔ صلوات ہکا پڑھو تے بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. اچی صلوات۔ بسم الله۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ نعرۂ حیدری۔ آہدا پیاں ٻولݨا نہیں، نہیں بھانویں کن ناپ کے۔ میرے پاسے ݙیکھو۔ خان صاحب عادت مطابق رباعی شروع کیتی ہے، سمجھائی ونڄاں کیڑھے ٹائم دی رباعی پیا پڑھداں۔ توجہ شرط ہے۔ دشمن علی والا نے میٹنگ بݨائی، میٹنگ پاس، ہک جیندے آدمی نوں آہدن توں مر ونڄ، توں مر ویسیں۔ چا کے گھن ویسوں مولا کول، مولا پڑھسی جیندے دا جنازہ، تیکوں آکھسوں اٹھی کھڑوسیں، نعوذ باللہ مذاق کریسوں۔ عاشق خان، ایں توں زیادہ جلدی میں کر ہی نہ سڳدا۔ ہک بندے نوں آہدن مر ونڄ، آہدے میں کیوں مراں؟ آہدن کوڑا مر ونڄ۔ ہݨ جیڑھے خاموش ٻیٹھے ہو، ݙیکھیں میݙے پاسے، جݙاں آکھن کوڑا مر ونڄ، کوڑا مر ڳیا، کوڑے رووݨ لڳ ڳئے تے کوڑا جنازہ چا چایا۔ توجہ تو کرو، اللہ بس رہو۔ جنازہ چا کے میݙے مولا کول گھن آئے، یا علی اے مر ڳئے، جنازہ پڑھو۔ میݙے امام پچھا وارث؟ ایندا پیو۔ جناب سلیمان آہدے، ایندا کوئی ہک پیو ہے؟ ہک سفید ریش آدمی اڳے آیا، میں وارث ہاں۔ میݙے امام پچھے کے لڳدے پتر؟ میݙا امام آہدے پیارا ناوی۔ آہدے یا علی پیارا تاں ہا مگر مر جو ڳئے۔ میݙا امام آہدے میکوں سنڄاݨ، میں عام ناں، میں علی ہاں۔ اللہ وسدے رہو، اللہ وسدے رہو۔ میں علی ہاں، پیارا ناوی۔ یا علی پیارا تاں ہا مگر مر جو ڳئے۔ جݙاں بار بار آکھس خان صاحب مر ڳئے، میݙا امام آہدے مر ڳئے، اللہ اکبر۔ ملنگ، میݙے امام پڑھا جنازہ۔ علی مولا جنازہ پڑھ کے ٹرا۔ آؤ بسم اللہ۔ انہاں کھنگورے مارے، اٹھیو مریں گھر ڄلوں۔ جیویں جناب سلیمان کھڑا، انہاں دے پاسے ݙیکھ کے آہدے ایں ٻولݨا نہیں۔ نہیں بھانویں کن نپ کے تے لا سارا زور ٻلایا۔ آہدا ایندا فیصلہ ہو ڳیا ہے، نس گھر ونڄݨا، ایکوں قبرستان پہنچایا۔ آہدا اڄاں شک ہووی، ہووی جے بھی پیر میݙے تے۔ بولو یار۔ تے ہݨ ویلا ہے ازمائیا، آہدے میݙا پیر جنازہ ہا پڑھ ݙیسی کسے ہور نوں کفن۔ آیا، آیا چہلم کرݨ بھراواں دا، تے ترائے بھیݨیں قید قید نبھا ڳئے، تے ٻہوں اوکھیاں لتھیاں۔ جی، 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 میں نوکر ہاں، میں نوکر ہاں خان صاحب، میں نوکر ہاں، منبر تے کھڑا بند میں توں شروع تھی ڳئے، میں نوکر ہاں۔ آیا چہلم، چہلم کرݨ بھراواں دا، تے ترائے بھیݨیں قید نبھا ڳئے، تے ٻہوں اوکھیاں لتھیاں۔ معاملہ جو اکبر دے شہر جا، شہر جا کے میں نوکر ہاں، تے رڄ رنین، رنین قبر عباس اتے، تے پورے شام دا حال سݨا ڳئے، رو کے آہدین جیندا معشوقی آئیں۔ تیری مرضی، توں جیویں سݨ۔ جی میں نوکر ہاں، آہدین جیندا معشوقی آئیں، ہو، ہو دفن ڳئی ہے، اوہو میلا چولا۔ جی، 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 میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں ول چا پڑھدا، میں نوکر ہاں۔ آیا چہلم، چہلم کرݨ بھراواں دا، تے ترائے بھیݨیں قید نبھا ڳئے، تے ٻہوں اوکھیاں لتھیاں۔ معاملہ دو اکبر دے شہر جا، شہر جا کے، تے رڄ رنین، رنین قبر عباس اتے، تے پورے شام دا حال، حال سݨا ڳئے، رو کے آہدین جیندا معشوقی آئیں۔ اللہ وسدا رہیں۔ میں نوکر ہاں جیندا معشوقی آئیں، ہو دفن ڳئی ہے، اوہو میلا چولا۔ ٻہوں ڈھڳ پڑ ڳیاں، ݙیکھیں میݙے پاسے، چھٹ ڳئیاں قیداں۔ بابا ریاض شاہ ترائے محمل، بشیر مہاری، آ کھڑے شام دے ٻاہروں، اماں ݙو راہ پئے تھیندے نے، ہک سدھا مدینے، ٻیا کربلا چوں تھی کے مدینے۔ تریجھے محمل اچ ہک پردہ دار دا ویݨ آئے۔ او راہ کوئی نہیں جیڑھا مسافراں آلے قبرستان ویندا۔ اللہ پترے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آ ڳئے مسافراں آلے قبرستان، بھیݨ دی مزار تے آ ٻیٹھے۔ جھکی جئی مزار آئی، سلام کیتے، سلام دا جواب ملے۔ معصومہ، نت جو پچھدی آئیں، قیداں کݙاں چھٹسن؟ تھک نہیں نا؟ میݙیاں قیداں چھٹ ڳئین، میں وطن ولا وینداں۔ اے لٹ کربلا دا مال ہی مل ڳئے، اے تیݙے در ہی مل ڳئین۔ جݙاں در قبر تے رکھیس، اسیلے معصومہ دی قبر ہلی اے، تے قبر اچوں آواز آئے، نہ رکھ در، در میݙی قبر اتے، تے میں پاوݨے نہیں، توں چائی ونڄ۔ رو کیا دیے، جے ملیئی چولا۔